أعوذ بالله من الشيطان الرجيم تفسير قرآن سورة الفرقان لكوفسا سبيل رجل سورة الفرقان تفسير قرآن يقول الله تبارك وتعالى واتخذوا من دونه آلهة لا يخلقون شيئا وهم يخلقون إلبنا ما هم كربين أكلي إساكن أكوار ربين أكلي إساكن نتعلم karabbi beekaa isa godhe inni wallaala uf godha wattakhadhubni godhatan min duunihi allaha kanaa gaditti subhaanahu wataaalaa aalihatan gabbaramtuudha godhatan ka dhagaa gabbaru ka muka gabbaru ka jinnii gabbaru ka ufiif wal gabbaru ka beeladaa gabbaru ka bineensa gabbaru laa yakhluquuna kan uumne gabbaramtuun isaan godhatan sun kan uumne shay'an wama xiqqolle gabbaramaa sila humna qabaachuu qabaami dandeetti wuhii qabaachuu qaba waan dandeetti hin qabne shay'an jee shay'an haqiiran uma xiqqootu uffatamtu takkaillee wahum yukhlaquuna maaluuman isaanu uumamoodha ja rabbi subhaana wataala wahum yukhlaquuna matummaan isaaniitu gabbaramtuun sun uumamoodha jee uumamoodha ayya nama ufiifu haajamaa haajaan itti jirtu haajaan na jira haajaan na baasii yeroo jetteen inni nu kadhatu jira jechuudha kadhatu fakkeenyaaf yaa jara na sadaqaa na buusaa gandana rabbii jaa jee ka gandara deemu isuma kanaan dhagee tokko yaa boo sadaqaa na kennii yoo jee akkam jechuudha kadhattu waliraan milkaa'ani badasi waliin jaan tayyib. Duba wattakhadhu min dunihi alihatan la yakhluquna shay'an wa hum yakhluqun isaduka umman wa la yamlikuna li anfusihim lubawan isanati fi dandan gabram tuntun darran daf'a darrin miidhaa ofirraa deebisuu hin danda'an walaa jalba naf'in faayidaallee ofii fiduu hin danda'an laa yastaxiicuuna darran dafca darrin canaha lubbuusanirraa miidhaa deebisuu hin danda'an walaa nafca walaa jalba naf'in faayidaallee fiduu hin danda'an إذن فكيف تعبدونهم ججا فكيف تعبدون أعجز شيء وأن تلبي خيستهم بيغا أكن قبرت ججا أكن قبتني ملجى ربي سبحانه وتعالى ولا يملكون موتا ولا حياة ولا نشورا ولا يملكون أمنكم كانن دورفن موتا إماتة أجيسو ولا حياة ولا إحياء جراتسو اللي ولا نشورا خاسو اللي كانن دورفن كم ملكا وما تكر كان قبل أجيسون دندان جراتسون دندان دعا خاسو هندندان يجو وهو تكندن دنيا ما قبرتني يا ربي سبحانه وتعالى وقال الذين كفروا إن هذا إلا إفك افتراه وأعانه عليه قوم آخرون أفان بافته أفاني بافته للب وربته وقال الذين كفروا وردقاها قوغنجي أكا نصري المحارثي فا أكا عبد الله بن أمية فا أكا نوفل بن خويلد فا ومن تابعهم كيسان جلد يمس إن هذا قرآن يكون إن هذا قرآن هو واهنتان إن هذا قرآن هو واهنتان مال ملي إلا إفك هجيب ملي إلا إفك كذب
kijiba male jandu wan tokoka naman soban kakara naman milisu kakara nama dabarsu akas yani yadan akas yani lala iftarahu ikhtalaqahu ufbira ka ume muhammadin kun ufbira ka ume ufi ufbira ume ja akkanumatti waan ummataan burjaa jeysu alaantumma itti argadhu ka itti beekamu je'e ufbiraa uume akkana godhe jetti bar hinqanfattu wa acaanahu jedhan ammas lakki waa uf qofaallee waan aganaga'u dalagu hin danda'u wa acaanahu ka isa gargaare muhammadii kana ka gargaare alayhi calaa ikhtilaaqihi qur'aana san uumu irratti qawmun ummanni ka gargaaran aakharuuna ka biroo ka ta'an ummanni sun وعانه محمد ذكر كغرغار عليه ومرت غرته كتابا سن قوم من كغرغار اخرون كبروا خطا يهود تو غرغار وروا كتب ورسني فطر برباد فوان كان اذا وجئوا مني لا المسياسة شيطانيه اكتي متى اذاني بل ليس شيطاني يجو وان دغا سياسه دارت فكيس فقد جاءوا جاء ربي سبحانه وتعالى فقد دغمت سبامتي جاءوا دفنجرا ماليدا ظلما امنكم ميدا دفن ميدا يجون ودعوا الشيء في غير موضعه بكتك وانتك بكتك كايو بكيسيدي زني بكيسين مل وزورا كذبا كبيرا فيجيب قدادا دفني تجراني ميدان دفن كجيب قداران دفن والروان جر نب محمد كي يتئرك سجد وقالوا نجان أساطير الأولين أساطير كجيبولي الأولين والردريتي مالي قرآن نقول يوكا ما سطره وكتبه المتقدمون قال ميلي وردريت ووردر قال ميس قرما وردريت ووردر كوري بيوكا كجيبولي وردريت أكنا جاء ايوا وردر تائي ولتك انديس فرأتينون برجاج سنون غرغريس محمد كن قران سرت بو فمويت هنجرو جانب اكتتبها محمد ني كتبت جا ربي ان محمد كتب يوم بس ني جبا اكتتبها ني كتبت ني قرات ني قال ميفته فهي ودولين وروت اسين دراسون تملى عليه كيسرت قرامت بكره ganama fi wa asila galgala kaiset odu ganama galgala gurat ratti qara amtu ta inni jala katabatu isisannu gabbase muhammad akkanun wodu tijira ka akkanati walikin deise wanin jirre wan jiru wode ofarrasin majirabar gati dabe dubbi sirna fakkaise wo man jirreju qillensa du warati khawaijaru jirreju وعانه عليه قوم اخرون جاء جنما قلقل وان تقرا من بريفتين وتنقل فجاه قل جري يا محمد دبي تنغرتي ديبي سفر راددي انزله الذي يعلم السر في السماوات والارض انزل نبوس بر بو قران تجهن نبوس اين الذي الاله الذي الله يعلم بيقص السر وان اكتات اكبيك وكذلك هو الغيبة اكتات وقوج النوام فقاتس ومبيك في السماوات سموان كيست وان اكتات اكبيك سنتبوس والأرض دجي كيست وان اكتات اكبيك إذا سنتبوس وان ان يرى اكتات رب الرومان اكتني وان علمنا ما اومن بروهم بيك نججو واحد ربي لا فخيس خايت بين واحد سمي خيس خايت بين وان نمني به في تم بين اسك اومسن ربي سنتو بو سكدندي تندتي حاجه سي كبو سنتو قرانك انا بو سجي
إنه ربي سبحانه وتعالى كان تأجرا غفورا رحيما أرارما تأجرا رحمة إسني ولا تأجرا نما جما إسادي بيف أرارما دا رحمة قد آدا ميتا نقرنا أبوس يا محمد وقالوا نجان أي بقرآنت أي بنب محمد لفاكأني مل أدابا سني ومحاس وانججو ما لهذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق لولا أنزل إليه ملك وقالوا ما لهذا الرسول ما لهذا الرسول ما لترقى إرقاكنا ما لتسبت إرقاكنا ما لي لم تتشكنا شايتشي أدبا قبل كما قال لك إذا الدماء وانيات كبيرة فول كان جانبار كإساء ولي دجرني قبران كجدو هداته متاع إسان جراتو ككسب بربادا نمنو كون كجيبا بربادا كقدلا قديسة كأسوى لفتاو أرشتين سلاتين وهبرنا مانجو وقالوا نجان دو مشركتوني ما لهذا الرسول استفامي جاء رابي متين معنى إنكارا وان أرقمي سنيتي ما لما السبت إرقا خناسا نما إرقا وفينجر وخنان أكيساني تيغا إرقا إسا كان انتو قومساني إسا إرقا إرقا ما ربي تجده وفموقا سوكانا مالتو سباتي مالتو رقاي يأكل حالة كوني يأكل الطعام كنياتا نياتو حالة إن ويمشي كديمو حالة إن في الأسواق مقالو وان كيسا نياتا تكونو تنيانو تنياتا مقالا كيسا لونو مرا النواك ونكنا مالي رسول لكنا نجرا ونكنا ومنو دلقو خدلقو ومنو دلقو خدلقو نمني وانسان دلقو وانسان دلقن دلقو رسولة اوهن كبو اكسانت طيب هذا من دعو في عقولهم وقصور ادراكهم الى الجساني قبابات تورا كنجا قل انما انا بشر مثلكم يوحى الي انما الهكم الهكم اله واحد دوبا أني نما فكاتا كيساني تجين اتم يا محمد أني نما جين نمني وان نمني هجم وهجم نياتا هجم رقاتا هجم فودا هجم وفتا هجم لولا أنزل عليه ملك لولا أنزل هلا أنزل ما بفهم ربي عليه محمد الرتي ملك مليكيش ما بفهم ربي ما مليكيش مهمين نبو محمد كان الرتي كمالتو لولا أنزل ما أنبوها من إليه كما إسام لكم ملائكة ما أنبوها من فيكون كتأو سوابا سنين سوابا سنين كتأو معه سوج النظيرة دننا كتأو يادم تاساني تيجورا يو ربي إن إرقاتك جلو تهاتي ملائكة وجاركو كمناك سوج ديمو وثم سميتنو إرقاتي أنس ملائكة را نما كان كنو رسول قراتي جئيك والين ديمي قرسو جيجو فيكون صواب سنين كتو معه محمد كان ولي النذير ودينينا كان مدينين هذا برهنا مدينين أكنا جاية لسانته أو يوكاو أو يلقى إليه يوكا كمي ستي ما درب مورا بكنز دلبين قدان كابيني قدان جيجو دينا كين قدون تبكا اتقوى أني غرتي حاتري تمرسني مال قداني فقدتو وتادر ذا نمر أوربو غندا موتوما غندا دينا جي موتوما آتي رفقات أخجام المجموع المحفوظ قبين يقود والدت كباماتي كتيفة ماتي ما قم إساهم درب مني سمير دب ما اتن قرين قبين دور بك إسالة لنغا بك قبين خانيت نما توكو جالا دي موداف ما لغا قبات شو قبا كسيتي أماني نمني نما توكو جالا دي موف dubbi sa da gauf namni su malaka ba chuwa ba so akli ka ba chuwa tin leda nam sanjara te manjechu la la katti da'ifa ilmina ba khu aw takuna lahu janna yoka hal la takuna lahu ma isa argamu da be jannatul uyrun ma isa argamin aw takuna lahu yoka ma isa argamu da be jannatul uyrun ya'kulu ka nyatu minha uyru sanira oyru mata isa
kan shamatanne kan shammadanne magaala kees deeme oyiruu mataa isaa tamasnoo qabdu ta waan fedhe muratee keeysaa nyaatumaa hin qabaatin lafa jala akkanumatti hiyyeeysii ani rasuula jedhe dhufuun eeysaa danda'ama. Madaalliin isaanii duniyaadha waan ta'eef akkana jaala. Tayyib. Aw takuna lahu janna. يأكل كنيات من عزيز الله. وقال الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا. وقال الظالمون زالمتون نجان. إن تتبعون إسنينك واهندمتا. إلا رجلا مسحورا. قربا سهرين اتدال قمات جلما لي واهندمتا. وقال الظالمون إن تتبعون إسنينك واهندمتا إلا رجلا مسحورا. ربا فنفلت دلقمات اجل ملي واحد دمتني اكن ولين جان نمسيتي متا يون كبو هيان كبو جاني فرغن دهي زو فني دبيتن سيري دم متا داو مي جاني جبرم دوتين يفاتو دماسه وي توتوكا نما نغان كبن دبي اسا اكمي قبل تو ولين جان اكتي واجب بسيسو سو بي غلان شيطان غرغرام سياسات اراتين نما haqa dubbatu haqa dalagu irraa nama fageessuudhaaf xaxaan kaleessa godhan tana fakkaatti har'allee homa akkasiitu deema in tattabicuuna illaa rajulan mashuuraa jaan unzur kayfa darabuu laka alamthaali unzur yaa muhammado meegad ilaali meenumatiin dhalli dubbii ajaa'ibaa jaa rabbiin kayfa haala darabuu laka siif godhan kana gad ilaali حالتي سيغودان يوكا كاتاتي سيغودان كانا غديلالي الامثال فكولي ادادا فكولي ادادا نمدو بي نمدو ريتين ديمو جان شاعري نمو ولا لوبا سجان مراتا فيان كبو جان وما ادادا كان سيباسني دوبا ميغا دو ملا ديوان انسان حسن جتو فضلوا امن كن جلتني جران كار ربي ترى ضلوا ضلالا بعيدا كرى ربي ترى منهم جلة نجرا فلا يستطيعون هندند أن سبيلا إلى الهدى كرى قمك أجيل لتي إسان جي ستي قيوم دندان فلا يستطيعون هندند أن سبيلا سبيلا إلى الهدى كرى قمك أجيل لتي إسان جي ستي قيوم هندندان dharti mataa isaanii cuqqaaltee jirti. Eega bikka dhugaan qabattu san dharti qabatte dhugaan eessa teessire? Kijibni waan isaan illee balleesse aalama duniyaatti illee ittiin balleessan jechuu. Tabaaraka alladhii inshaa'a ja'ala laka khayran min dhaalika. Tabaaraka ta'aazama rabbii subhaanahu wa ta'aalaa guddateeti jira. يوكا تعالى الفلاميجر يوكا تزايد وكثر خير ربك الذي إن شاء جعل لك هدمات خير ربك الذي رب سنو إن شاء يوفر جعل لك كسيف قول يا محمد كسيف قول يعني في الدنيا دنيا متنا كيف ستجد خيرا تعالى كسيف قول وأن تعالى مالرة كتال من ذلك سنرة كمرة وان إسان وسوكا أرقتي وسوكا كستي وسوكا يروكا باتي وسوكا بني قدان كنمي في مال كجي أن سنرة كتال طيب فرو ربي انغرتي غارة أهدي كغما غم غارة أهدي غارة مالي زيكا سيدي بسو تنتهي شفر وان إسان دبتا تتكو سنرة كتال وسيكنو كدندو rabbiin sun guddatee jira. Hayoo fedhe waan isaan dubbatan sanirra kacaalu siif godhu jechuudha. Jannaatin tajri min taxtihaa al-anhaaru. Khayra inni sanirra badala. Jannaatin ooyiruuwwan siif godhu ka danda'u. Inshaa ja'ala laka
يو بر ربين كسب قد جنات او يروون كسب قد تجريات كتات من تحتها جل سيدا الانهار لجن الدويات كتات لجن الدويات كتات اويرو مسنو قد ساجايبا تبشاني سين دابن سي قد قدم دوجين ربين سوا قدته يو كخير نساء دماته وي واحد ما تجري انسان خير انسان ويجعل لك كسيب قد امس دنياتنا كيست قصورا قصورا كلوان فوق جج الله كسيب قد فوق اي دنياتنا كيست فوق نبي محمد كاجايباك اين يلين فوق كسين اجاره فوق اجايبا جامي خلالم الدنيا داوان نبي تياتو سيقولوا كذا دويو في الجندوب ربي سوي وعود تجيه طيب إنسان دنيا ما أرجعتين نبي يوم ما كم تيجا بتهيئ يسكون جاني يو في ربي بربش ست قرون ندان دا عاجتو بكاتي ماله وني جباب سيف فالكذبوا بالساعة إنسان لكي سيك جبسي سون كن قيامة في جبسي سودا بل كذبوا لك أمنك أنك جبسيسني بالساعة قيامتك جبسيسني غلطة زمن غلطة قرت نمني غندا اتقلفم بك نمني غلطة اتقلفم غندا نمو حين سايت ديفم سن غندا آكرا سن كجبسيسن يجو بل كذبوا بالساعة قيامتك جبسيسن قيامتك جبسيسني قيامة كجيب سيسان كناف كناف كجيب كنهوندا أرقم سيسو دان دان جيتورا وأعتدنا لمن كذب بالساعة سعيرا وأعتدنا كرفيسنية جرا لمن كذب نما كجيب سيسف بالساعة قيامة نما كجيب سيسف نما قندبو دا كيستي دواني كافمون انجرو هرق غلفمون انجرو جئك جبسيسف كرفيسنة تجرى قبيسنة مال كرفيسف سعيرا إبدا كبسيفم توتات إبدا حالا كبسيفم توتات كرفيسنة في يا ربي سبحانه وتعالى نعوذ بالله من عذاب جهنم درس تفسير القرآن أستر آبته